በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ካብ ተኸታታሊ መደብኩም ዝኾንኩ ስመይ ብኽብሪ ተዓቀበለይ ናብ ሜስታሊ ኦርቶዶክስ ዩቲዩብ ቻነል ብመጀመርታ መንፈሳዊ ሰላምታ የቐድም ብትገብሮ ዘለኹም ኣገልግሎት እግዚኣብሔር ጸጋው ይሃብኩም ኣብዝሓለፈ መደብኩም ከምዝሓበርኩምዎ መደብ እንታይ ትመኽርን ዝብል ከፊትኩም ህላውኩም ገሊጽኩም ስለዚ ኣምላኽ ብመንገዲ ቓሉ ዝብሎ ሓሳባትኩም ክትቡኒ ናብ ምኽሪ ዝደልዮ ጉዳይ ካኣቱ ኣብ ጎንኻ ኾይኑ ዝቐውም እሙን ዓርኪ ብኸመይ ክትረክብ ትኽእል ዝኸበርካ ተኸታታሊ መደብ ኔስታሊ ኦርቶዶክስ ተዋህዶ ዘኤርትራ ዩቲዩብ ቻነል ስለ ተሰናይ ምንኔትካ ክብሪ ሃበርና እግዚኣብሔር ይዕዝዙ ይባርኽካ በረኸት ኣደብርሃንን ረድኤት ቅዱሳንን ምስ ኩሉና ይኹን ድላይ ልብና ዝምልስ እግዚኣብሔር ንኹሉ ኸቕንዓልና ብምምናይ ከም ፍቓዱ ናብ ናይ ሕቶኻ መልሲ ብቐጥታ ክንሰግር መንፈስ ቅዱስ የብርሃልና ብመጀመርታ ዕርክነት ማለት እንታይ ማለት እዩ? ዕርክነት ማለት ካብ ክልተ ንላዕሊ ዝግበር ሓድሕዳዊ ርክብ እዩ። ዕርክነት ማለት ካብ ክልተ ንላዕሊ ዝምስረት ሓያል ናይ ኢሂን ሚሂን መንፈስ እዩ። ዕርክነት ማለት ክልተ ኣካል ሓደ ትንፋስ ብምዃን ኣብ ኩልንትናዊኻ ብምስምማዕ ዝምስረት ዝምድና እዩ። ዕርክነት ማለት ኣብ ሓሳባት ተራዳዲእኻ ተፀዋዊርካ ተሓዳዲካ ትጓዓዝ ብርእሰ ፍትወትን ብንዓይ ጣዓመንን ዝብል ፈላላይ መንፈስ ዘይትምራሕ ማለት እዩ። ዕርክነት ማለት ኣብ ዕላማ ሓድነትካን ርዲትካን ነቓዕ ኾነ ከፋት ከይትእቱ ብዝግባእ ፍቕራዊ ክንክን ሓለዋን ብምግባር ኣብ ሓድሕድካ ንሓድነትካ ዝፍትን ኣብ ዝመፀሉ ብፅኑዕ ፍቕሪ ራእን ትርጉም ፍቕርን ብግብሪ ብምንባር ዝብዳህ ክኸውን ከሎ ኣብ ሓደ ሕዳዊ ዕርክነትና ንውልቂ ሓደ ኣካል ፈተና ኣብ ዝመፀሉ እንተኾነ እውን ንትርጉም ዕርክነት ብሓባራዊ መንፈስ ኢሂን ምሂን ኣጥሪኻ ንዝመፁ ፈተነ ብምኽሪ ሓሳባት ብዓይኒ ቅዱስ መንፈስ ኣገናዚብካ ሓባራዊ ሓሳብ ብምምፃእ ብስኒትን ፍቕርን ንምንባር ዝሕመረቱ ትርጉም ዝሓዘዩ መንነት ዕርክነት። ግን እሙን ዓርኪ ብኸመይ ይርከብ? ንፁር ሓቂ እሙን ዓርኪ ህያብ እግዚኣብሔር እዩ። ከምቲ ብሉፅ ኣቕሓ ክትረክብ ዓብ ዋጋ ትሕተት፣ ብሉፅ ዓርኪ ክትረክብ መንፈሳዊ ዋጋ ትሕተት። እሙን ዓርኪ ንምርካብ ክትሓት ጥራይ ዘይም ሕሳብ ንገዛ ርእስኻ ውን ክትሕተ ምዃንካ ምግንዛብ የድሊ። መፅሓፈ ሲራክ ምዕራፍ 6 ፍቕዲ 14 እሙን ፈታዊ ከም ፅኑዕ ዋልታ እዩ። እቲ ሓደ እሙን ዓርኪ ዝረኸበ ብዙሕ ሃብቲ ከም ዝደለበ እዩ። ከምኡ እሙን ዓርኪ ክቡር ነገር የልዎን ንኽብሩ ድማ መምዘኒ የብሉ። እሙን ዓርኪ ሙሉእ ጥዕና ከም ዝህብ ዝገብር ፈውሲ እዩ። ከም ዝበለ ዓርኪ ዝረክብ ከዓ እግዚኣብሔር ዝፈርሑ እዮም። ቅኑዕ ዕርክነት ክገብር ዝኽእል እቲ ንእግዚኣብሔር ዝፈርሕ ሰብ እዩ። ዓርኪ እውን ልክዕ ከምኡ እዩ ዝኸውን። እዚ ኽቡር ቅኑዕ ዝኾነ ዓርኪ ፈውስን ጥዕናን ከም ምዃኑ ነዚ ብሉፅ ዓርኪ ክትረክብ ሙሉእን ፍፁምን ውህበት ካብ ላዕሊ ብምዃኑ ዋጋ ትሕተል። እዚ ዋጋ ድማ ብንዋት ኮነ ብሓሊ ብጉልበት ወይ ማራኽነት ገጽ ብምሓዝ ዕደግ ኣይኮነን። ምክንያቱ ዓርኪ ንብረት ዘይኮነስ ክብረት እዩ። ክብረት ካብ ኮነ ከም ንብረት ክንቀያይሮ ድማ ኣይግባኣልናን። ዓርከይ ትብሎ እትመርፆን ከተለልዮን ከም እትሓስብ ንገዛእ ርእስኻውን ክትልለን ክትምረፅ ምስ ምዃንካ ምግንዛብ የድሊ። ዓርኪ ንሓሳባትካ ከም ልብኻ ዝርዳእ ንሓሳባቱ ከም ብሉፅ ውህብቶ ትቕበሎ ምዃንካ ናይ ሕልና ተግባር ምዃኑ ብበራሲ ንብረት ኮነ ብሱር ጥፍኣት ገንዘብ ዝርከብ ወይ ዝጥራ ኣይኮነን። እዚ ናይ እግዚኣብሔር ያብ ክኾነልና እንምነዮ ዓርኪ ግን ብኸመይና ክንረኽቦ ንኽእል? እግዚኣብሔር በዓል ኩሉ ወሃቢ ኩሉ እዩ። ነዚ ንኣምን ካብ ኮንና ንእንፈቶ ሰብ ብሉፅ ህያብ ክቡር ዝዋግኡ ረዚን ዝዓቕሚ ትሕዝቶ ከም እንህቦ ካብ ፈለጥና እግዚኣብሔር ንእንደልዮ ብቅዱስነት ምልኣት ከም ዝህበና ክንኣምን ይግባኣልና። ስለዚ እዚ ብሉፅ ህያብ ዝኾነ ዘይልወጥ ዘይሸየጥ ዓርኪ ካብ እግዚኣብሔር ክንረክብ ካብ ደለና ብዝቐደመ ምሕዝነታዊ ዕርክነት ምስ እግዚኣብሔር የድሊ። ምክንያቱ እሙን ዓርኪ ብሉፅ ህያብ ኮይኑ ኩሉ ሂቡ በጃ ክሳዕ ምዃን ክእመን እንደልዮ ካብ ኮንና ካብቲ ወሃቢ ኩሉ ክወሃበና ብፍቕሪ ናብ ወሃቢ ኩሉ ምቕራብ የድልየና። ሓቂ እዩ ከማና ፍጡር ስጋ ለቢሱ ምሳና ብኣካለ ብስጋ ዝነብር ሰብ ስለ ዘድልየና እዩ ዕግበት ዝበና እምበር ኣብ ዓለም መዘናን መዳርግትን ዘይተረኽቦ ዕርክነት እግዚኣብሔር እዩ። ከመይ ፍቕሪ እግዚኣብሔር ክንሪኦን ከለና ንፍጡራቱ ክነስና ከም ዝፈጠረና መጠን ከም ባሮቱ ዘይኮነስ ከም ይዕርኽቱ እዩ ዝመረፀና።
يوهانس معرف عصر تحمشت فقدي عصر تربعته نسخاتكم زي زأززكم زبلة أنت فتصمكم عرقتيكم دقيم جلاوات أي بلوككم نية جلاس بويت أزجورو أي فلتني أنا جن اتكاب أبوي سمعكم زبلة نعقاتكم كل سلة زبلتكم عرقتي بلوككم علقو قبل سمياوي لعل حرية قبلنا كم زلوا يبرهنا أنت مسرت أوراق أحي عركنا هذا دخومات مخانا سجا زلبسنا مخانا كمانا سجا زلبسة سب نمدلاي كلته كسب تنت إلك من بارس لزي كان سلسته كبس كم سب متن أبغون الناس قوم مسانا زحبر سب كله سلزق باع أربعة أب كلن تناويخا مخرن حسام زلق سلك سب سلزدني عمشته نخيت سجم أبزخون أوان عزز أبر كتوخ في تسملكا سب سلزدن دلي شدشته أوصاني مدرا كين قاقن جيقا زغن وصاني كين وصل نورد كأتنا كالمخونة زفتر حسابات زهب أورد كأتنا بتصفاوي كال قبراوي عيو إجامو زبركت نزياتهم زمسل مخرن حساب زلق اسمخانو كم سب متن ملعات سلزيلة نخد قفلنا أركنات يدلي أقدم خمسة جلسة قدامين بلوس عركن إخزيابيري. مغنياتو بقنعنا بنتسنا بخفوت منفس. مس إن قربو نيبحك أي أمون زيت أيامي. هيوتو بجع كخفل زيد حرم بخلو ملو مخانو. أبشجرنا بمنعز فتح. أبروحو كانك أربعة كابقولنا زيف الله. أمون عركي بعلو نسو إخزيابير مخاني. أمون عركي خبال زبقة أبونا أبراهام كامل بيت بهاي لستسمي زمراي داويد. عمو على سكوت قويتا اقرأ اقروب بمسعب ومناه زخونو كبدسان هاواريات كل هواتهم عبق زي ابيهر عم عقيبهم اصروا بمسعب نعلم سعروا كبدسان ناينتسهنا مسك زي ابيهر اركن نزمو سرطو عب كل انتنهم عوتا زخونو هياو عبنتنا بخال اي درجة اركنات مسكمانا فطر زخونو والدسوي زي بخال اي دحر اقزي ابيهر تسريع زمتسلنا عركي بقدام اي درجة بزقبع مستعملنا هيابق زي ابيهر بمخان زوها بالناي يا يقوم عرف هذا فقدي عصرت شوعته بلوتس ملؤه بات كابل عادي كابت زي الوات عبت سأمات كنا برزي حد قلنا أبو برهان زخونا زوردي إزي خمزة عينة ترقمن واقع عركنة تنزفلت كابك زي أبيه زوها بالناي بنتصارو أب عالم زي أمون عركونا اللو انتي بقدام هاي درجة سرع زي أمون عركي تسألعي فتارينان سألا إنا نزقنا بقبر خفاء تقبارو بمسرح زقربنا سألا سنايت كمتي سميا وكزي أبير بمنقد سنايت تقبار سخطلو نعركنا زحاريوم زي أكويت سألا سنايت تقونا بقبر حاتيات سنعم نزنورو أمون ناي تقبار حاتيات عاركومي بخال أي درجة سرع مسن نرئي نزي أقديمو استقلسة نمر كفاءتن وركاتن نتقبارو حابيروم السمع وزف تسمو دك أسابات كوينوم فتوت جزاء رسم تغمر رسم تراي بمحساب أبجلاتي حموشته فقد إسراء سفير نزلوا سمئي بأسي كنئي قطع جزاء سخام مفتاو مفل لا إذا عمصلو قبر حتيات زغل قليو زي أمون عركي نخفى زمرح تسبقنا زد في قدام أي كورنتوس معرف عصر تحموشته فقد سالسان سلستان أي تتاللو حما عركنات نتسبق لما ديبالاشو صبو بحر زت ف نحمقك كيلو من كف زت تبع ممر كفع عركون ايو طلع اسامي معرف 10 3 امنون ابلعلي قال ابو زقنت امان حفتو بزموت كود قند كفع مخرن حساب زهابو يوناداب عركي فصامي ادما بخفع موت اماوتا موت نزي كبرو مدبل امنتنا زقون ابوتات كم زيبلو من مخانكا خنغركا مسمن كم تخيد نغرني يبلو قدس زمراي داويد تخونون اموزمر 10 تشمونته فقدي اسران حموشتن مست نتصف تخيط طقانكا نتصف تخول مست حري تخيط طقانكا حري تخول مست طواي تخيط طقانكا دما طواي تخول كبل صبقنا امكايتنا استمركس مخانو يبرهالنا كابزي فلي زبله مصحف السيراك معرف شدشه فقد شمونت نغزا رؤسو طراي مينت قطعمو طراي زتعرار خالو صقم مس اغوانا فكاغنا كابخا يهدم تسلبيتو صلاي زخون باسي كم زلوكا اساطحو زحفركا عركونالو كما أدخا زي فلة أما عالت مكارها جن مسخا زي قوم عركة ألو مسحاب تنكا معاريخا يسرع نقل قلت خادما بتبعاتي الزوم مستوارتكا جنا أنت أركا يخون يحباكا نباخاون أي كرمن يبلنا سلزي بخال أي درجة
زيكون عركنات بمنصر ربحة والكاو تغمي بلاس تمركيسو زمسرات ويون مسجزي حبر زقاير مخانو طببنيا ودي سيراك طببنيا سيراك ودياسو بقلتسي يمهرنا كرمى مدم دمتا نوبون عارك اختركب زتوغمو حادة كلتنات بتاعت مسن ريم قداماي بزقدامة مسجزي عبير عملاقنا دمو صنع زي باتخ بمنقد كالو امون عارك بومخان كان حبرو يقبالنا كالاي كرمي كالي أكال عركي مدلاي مسجزار سنا عركنات يدلينا مالات مسجزار سنا نعلل أبتي كبدو زغنا حسابات جزار سنا صنعات كنكون يقبالنا سالساي أبي واتكا نتخلون التمرتون بعين اكزي أبير كوخانالكا مماخرتن ملازمتن أبي اكزي أبير أملوكو حقون تزازون مزحابركا ودي امناتكا كخون ألو رابعي بعالك الكيران انت داخوينكا بمسرات متصحاف كردساوي تزاز بعالتي بيتكا دقافيتكا نقزار اسخاوة تخونون بمسرات كالب ايا هاوريا بيتوس معرف سلستم دخمات فتراتات موارس ترسوخ مينمو دقفو انزبالنا ابحاد حداوك الكيران تصنع زي باتق لعلي عركناتاو فوري كنحز يقبالنا حمشاي ولادنا بزغدنا وصع عين بركنان مهتسنان كموخانو متن بتوسخي ورستي قوانقوانا امنتنا رستنا هابتنا بمخانو بفقرس لزقربنا عب عالم فولي هيابات اكزيابير كم مخانو بلتسات يعرخنا خانو يقبع شارشاي كم متقلالي كمتن السخاء التدولين التمنين عارك اختركب بفلما نسخاء نقزار اسخاء كمت اكزيابير زدليكا مخان يدلي اما دم نمتا امون عركي كتركب بزغدامة قزاء رأسنا امونات كنكون يقبالنا امونات مس انخوون مس امون افكاري صنع منا زخونا سيمياوي نمحازو نستا قزاءكا عصبو اي تخلقايو كم زبل متن بنتسنا كبعنا نقزي ابيه مغرب دما سيمياوي كاب هابتو كبدوس كاب امونتو صنع كاب كبروتو لعلوارك زبلس كم زيلكا زي قلت زي لكا كمانا فطر ودى قدام امون عركي يهبلنا سماوي اب امنتنا منفساو متكلنا كسع صوا اموت امنات بوهان عوض كنزم نخمانا ود ادم امون بوهان كنبقع يدغفنا صورتن رديتن امالادنتن اد ابراهيم كبر مسقل قدسانن يدغفنا زغصل حتو انتي تمخرني كا ويزرو حاتات زمصنا انريو بعال بيتي اب سدت الله بتدغاغا مدما اركان كغليكي بفيديو ار اني بلاني انا بوغاني زي غبو مخاني يسكف بات حدا خيقدفني دقي حد كيكونو انا زرمو زرمو خينا خيترف يفرح اما انت حسابات مسنا يزلن كتر فقر بعال بيتي تقرقره مخرمزنا كيوسد كيورو لين كيورو يالين يفرح اغزيابيهر اذا خبيت صقن كفتحالي معرض صلوتكم انتي تمخرني ابزغتصل سبحات لغزيابيهر ولولاريتو دنجل ولا مسكلو كبور امين